اپݨا چلو اے گھاہ ہے پئی، ٹرالی چھکیا تے کہی وی چایا تے ول چلو بھائی جان۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، ابو کھول ونڄ۔ الحمدللہ، صبح دے ڳئے ہیں، گھاہ شاہ دی کیتی سے، مال دی کیتی سے، یعنی کہ او فائنل کم تھی ڳیا تے ہݨ ویندے پئے ٹکا پٹ رکھے سے، او چینے تے اتھے کر اساں ٹکا لینے۔ تے ٻئی ڳالھ تہاݙے نال ویور اے کروں، ہک دوست ہے میݙا مجاہد، اوندا وی یوٹیوب بݨا ہویا اجنبی، تے لیکن او شودا ہے سعودی ہے۔ رات اوندے نال رابطہ تھئے تے آکھے میں بڑا ہی مصروف ہاں۔ چل یار، کھڑکار آندے، ڳالھ دا مزہ کینا آسی۔ اڳاں تے چل۔ اتھاں ہی ٹکا لیسوں، اے ہی یاد اتے۔ اساں ٹرالی گھدی، ایویں ٹرالی گھدی چلنا۔ اچھا، تے او آکھیندا بھی ہے بھئی ٹائم نہیں ملدا، بھئی یعنی کہ نا اتنے ایک مصروف ہیں کہ ݙاڈھے۔ او آکھیندا بھی گھر دے وچ تساں کھڑے وے، گھر کھڑے وے، مزے نال کھڑے وے۔ کیا مزے نال کھڑے ہیں؟ سویلے بندہ نماز لے اٹھیندا، نماز پڑھدا، نماز پڑھ تے اوندے توں بعد یعنی کہ نا صاف ظاہر ہے جانور جو بندہ ٻوہے دے اتے ٻدھی کھڑے، انہاں دی وی تاں کرنی ہوندی، انہاں دی گھاہ دی وی کرنی ہوندی ہے۔ ٻئی ڳالھ اے ہے، شادی خوشی آ ڳئی، او ہی بھگتاوݨی ہے، غمی آ ڳئی، او ہی بھگتاوݨی ہے۔ کݙاہیں یعنی کہ نا کوئی خرید وغیرہ بھئی جیویں لوگ کریندن رشتہ دار، اݙے ہی تے ونڄݨا پوندا ہے، اس پاسے وی تے پیر ݙیوݨا پوندا ہے۔ کیا ہے گھر یعنی کہ نا چپاری بندہ کھر کھارے یعنی کہ نا او گھر دا، او کیویں آہدن نا، ہک وݙا بݨنا وݙا سوکھا کائنی، اوکھا ہے او۔ لیکن جتنا وی کم کر لو نا، جتنا وی گھر دا یعنی کہ گھر دا ہے چاہے ٻاہر دا ہے، جتنا وی میں ڳالھ کریندا پیاں گھر دا کم کر گھنو، جتنا وی ایہو کر گھنو، ول وی کائنی۔ لیکن ڳالھ اے وݙا بݨنا سوکھا کائنی۔ ہک ݙوجھے نمبر تے اے ہے، او آکھݨ دا مقصد اے گھر دا یعنی کہ نا چاہے والدہ ہے یا والد صاحب ہے یا کوئی ڳالھ تھی پوے تو او کہسن تساں کیتا کیا ہاوے، کیا کریندے کھڑے وے، سکھے کھڑے وے، کیا ہے؟ او ٹھیک ہے سکھے کھڑے ہیں، لیکن شاباش ملدی کائنی بلکہ لعنت ملدی ہے۔ ہک ݙوجھے نمبر تے ڳالھ اے تھیندی پئی ہے، رات تقریباً لائیو ہک بندے دی ݙیہدا ٻیٹھا ہمی، او دوست ہے، اوندا ناں عدنان ہے، او یوٹیوب ہے، لیکن او رات پچھدا پیا ساݙے کولوں بھئی تہاݙا واچ ٹائم، لیکن ساݙا واچ ٹائم میں آکھیا نہ پچھ، آکھے ول وی، میں آکھیا بالکل معمولی ہے، تھوڑا جیہا یعنی کہ واچ ٹائم ہے، میں نہیں ݙسیندا، میکوں شرم آندی۔ او آکھے کیا مقصد شرم؟ میں آکھیا واچ ٹائم ہے بالکل گھٹ۔ او پیا آکھیندا بھئی ڳالھ ہے واچ ٹائم تہاݙا گھٹ ہے نا، تساں یعنی کہ نا لائیو آؤ۔ میں لیکن ٹائم نہیں ملدا، لائیو کیویں آؤں، یعنی کہ ٹائم جو نہیں ملدا۔ لیکن میں تہاݙے اڳوں ایہا ریکویسٹ کریندا پیاں بھئی ساݙا واچ ٹائم پورا کراؤ۔ ہک ݙوجھے نمبر تے او آکھیندا پیا تساں یوٹیوب بݨایا ہوئے، لیکن ہک ہیوے سال دے اندر اندر تہاݙا واچ ٹائم پورا تھی ڳیا تاں تھی ڳیا، نہ تاں یعنی کہ جیڑھا وی بݨا ہوئے نا او ختم تھی ویسی۔ تے میں ایہا ریکویسٹ کریساں بھئی تہاݙے اڳوں سارے، اچھا میں تہاݙے اڳوں ایہا ریکویسٹ کریساں بھئی میرا واچ ٹائم مہربانی کیتی کرو، ساݙی ویڈیو کوں فل واچ کیتا کرو۔ تے باقی اوندے توں بعد میں حسن شاہ کوں ٹکا چوا گھناں، اے ٹرالی گھن تے ایکڑے ول تہاݙے نال دوبارہ ڳالھ شیئر کرینے۔ چل بھئی چواواں۔ جان کوں ٹکا لݙوا ݙتے، ہݨ ٹکا چائی ویندے تے اڳاں جیڑھا نا اتھے ونڄ تے ٹکا لاوݨا سے۔ تے اچھا میں ایہا ڳالھ کریندا پیا ہمی، ایہا ریکویسٹ کریندا پیا ہمی، مہربانی کیتی کرو ویڈیو واچ کیتی کرو ساݙی۔ تے ساݙا واچ ٹائم بالکل کائنی، لیکن ساݙے چینل بݨے کوں تقریباً 11 مہینے مک ڳئن، ہک مہینہ رہندا پیا سال وچوں۔ لیکن جیڑھا وی ساݙا تھوڑا گھݨا واچ ٹائم تھیا ودے نا، اوندے توں بعد او آہدن ختم تھی ویسی۔ میکوں تاں رات سکون ہی کائنی آیا، نندر وی کائنی آئی، لیکن برداشت کر ڳئے۔ اچھا کوئی ڳالھ نہیں، جو ساݙے نصیب وچ ہے ساکوں او ملسی، لیکن اساں جو مرضی کر لوں۔ تے باقی رہ ڳئی اے ڳالھ ایندی، اپݨا مجاہد، اوندا یوٹیوب بݨا ہویا یعنی کہ اجنبی۔ تے او رات ایہا ڳالھ کریندا پیا، آکھے بھئی تساں یعنی کہ گھر اچ کھڑے وے، سکھے کھڑے، کیݙوں سکھے کھڑے ہیں؟ شام سویل ویڈیو تہاݙے نال یعنی کہ ویڈیو بݨینے تہاݙے نال شیئر کرینے ساری ڳالھ، بھئی کہیں ویلے کجھ تھیندا پئے، کہیں ویلے کجھ تھیندا پئے۔ او بندہ گھر دے وچ جیڑھا نکما تے ویلھا کھڑا ہووے نا، سکون اچ پیا آواں۔ تے جیڑھا بندہ گھر نکما ویلھا کھڑا ہووے نا، سکون دا کھڑا ہووے نا، او تے اساں تاں گھر کھڑے ہیں، بس جیویں آہدن ٹائم ہی نہیں ملدا۔ خیال، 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 خیال۔ چل میں ٹرالی چھکینا۔ چلو، جگہ سی نہیں آئی نا، ہی وجہ توں۔ تے ڳالھ اے ہے کہ گھر دے وچ جیڑھا بندہ یعنی کہ ایں چیز کوں سمجھݨ والا ہے نا، او سمجھدا ہے۔ واقعہ بھئی یعنی کہ نا گھر دے وچ سو مسئلہ تھی ویندے، ݙکھ ہے، سکھ ہے، اوندے چ ہی بندہ پورا یعنی کہ برادری اچ ہی صاف ظاہر ہے ونڄݨا پوندا ہے، آوݨا پوندا ہے، مال ڈھانڈے دی وی کرݨی پوندی ہے، واہی دی وی کرݨی پوندی ہے۔ لیکن ساݙے اوندے توں بعد ساں ٻیا تاں کیا مسئلہ ہے؟ اچھا، تھک ڳئے جوان۔ اوندے توں بعد ٻیا مسئلہ کیا ہے؟ یعنی کہ کم تاں ایہو کرݨا، ہاں، اے کم نہیں ہوندا، مال ڈھانڈا نہیں ہوندا، بندے دی واہی وغیرہ نہیں ہوندی، ول وی ہے بندہ، یعنی کہ بندہ کم کر۔ پڄ ڳئی توڑ ٹرالی ہے، ہݨ اتھے جا بݨاؤں، ٹکا لاؤں۔ اچھا، تے ساݙا ویڈیو بݨاوݨ دا اڄ اے مقصد ہئی۔ ہک ݙوجھے نمبر تے ڳالھ اے ویندی پئی ہے، ٹھیک ہے، اساں زمیندارا کرینے، لیکن ٻوہے دے اتے ترکا وی ٻدھا ہوئے مال ڈھانڈے کیتے۔ ہک ݙوجھے نمبر تے ڳالھ اے ویندی پئی ہے، لیکن میں درزیاں دا یعنی کہ کم وی کر سڳنا، یعنی کہ درزیاں دا کم وی میں سکھدا رہ ڳیا ہاں، تقریباً 3 توں 4 سال لائے۔ اوندے توں بعد میں اتھاں ہی اپݨا دکان وی بݨائی ہئی، درزیاں دا کم وی یعنی کہ نا الحمدللہ اچھا خاصا یعنی کہ بہترین کر گھنے۔ ہک ݙوجھے نمبر تے ڳالھ اے ویندی پئی ہے، لیکن درزیاں دا کم کروں، دکان بݨاوݨی پوسی، اوندے تے ٹائم ݙیوݨا پوسی، اوندے توں بعد نہ واہی دا کم تھی سڳدا ہے، نہ مال، یعنی کہ نہ مال وی بندہ نہیں رکھ سڳدا، مجبوری ہے۔ کیوں؟ او تاں ول زیادہ ٹائم یعنی کہ نہ دکان تے وی ݙیوݨا پوسی۔ لیکن ایہا چیز ہے بھئی گھر دے وچ کھڑوتے تے اپݨا گھر وی سنبھالی کھڑے، گھر دے وچ، بھئی جیویں ہوندا ہے سسٹم، او تاں سارا کجھ ہر کہیں کوں وی پتہ ہے۔ تے اے مقصد اے ہے بھئی ساݙے یعنی کہ نا مہربانی کیتی کرو، ویڈیو واچ کیتی کرو۔ حالانکہ جتنے وی میݙے ایں یوٹیوب فیملی ممبر ہن نا، جتنا کوں میں سبسکرائب کیتا ہویا نا، ہݨ میں لکھ یعنی کہ تہاݙے اڳوں صفائیاں ݙیواں کھڑا، قرآن چاواں کھڑا، لیکن نہیں، غلط ڳالھ ہے۔ او خدا دی ذات ݙیہدی کھڑی ہے۔ اساں ہر بندے دی جیندی وی ویڈیو، جے کوئی سبسکرائب کیتا ہوئے نا، اوندی ویڈیو فل واچ کرینے۔ لیکن تساں کوئی محبتاں ݙکھائیاں کرو، ساݙی ویڈیو واچ کیتی کرو، تے اساں ہیں واسطے تہاݙے اڳوں ریکویسٹ کریندے کھڑے ہیں۔ تے باقی رہ ڳئے مجاہد بھائی۔ اچھا، کیا آہدا پیا میں حسن؟ اچھا، مجاہد بھائی، ڳالھ اے کریندا پیا ہامی، تیکوں اے پیغام ݙیوݨا چاہنا ہامی۔ جݙݨ میں ڳیا ہامی نا 2008 دے وچ سعودی، الحمدللہ 9 مہینے لائن، عمرہ کیتا ہے اور حج وی پڑھیے۔ اچھا، اس ٹائم ٹھیک ہے، وقت اچھے ہوسن، ہݨ وقت اچھے کینا ہوسی، ٹائم یعنی کہ نہ، او تاں ہݨ تساں ڳئے کھڑے وے نا، اساں تاں ڳئے ہاسے نا 2008 دے وچ، اس ٹائم۔ ٹھیک ہے، ٹھیک ہے، یعنی کہ نہیں تھائیں لا رہے نے۔ بس ویڈیو دا اساں اینڈ کریندے پئے، کیوں ویڈیو لمبی بݨدی پئی ہے۔ تے لیکن میݙی یعنی کہ نا ریکویسٹ اے ہے، ساݙی ویڈیو فل واچ کریسو، ݙیکھ گھنسو، یعنی کہ کوئی غلط ٻول ڳیا ہوں تاں اوں چیز دی اساں معافی چاہنے ہیں۔ کوئی اچھا جیہا کمنٹ کریسو بھئی میں اے ڳالھ غلط کیتی ہے، صحیح کیتی ہے۔ تے بہرحال دعاواں یاد رکھیسو۔ اللہ حافظ۔